بسم اللہ الرحمن الرحیم ایاک نعبد و ایاک نستعین اے اللہ تیری عبادت کرنا تو تیرے کو کی مدد ہوگا میرے دوستو براو بزرگو نوجوانو السلام علیکم ورحمۃ اللہ تمام جڑے ہیں مہربان بڑا زبردست سان کے سوال کیتے مہربان خان آفتاب محمد خان رحمت اللہ سرشاہ جہان خان قدمیر صاحب گل جان برکت محمد جان ملانی برادری تمام جو باقی تمام برادریاں لال خان تمام دوستوں کا اور اسپیشلی عمر خان کا انہوں نے مطلب گائے بگائے کئی میرے رابطہ تھی میں نہ جلے سر کل پرسوں سے رابطہ کرے رہے ہیں بس ساری میری طبیعت خراب ہے ثابت ہوئی ہے سارے لوگوں کو ڈی ٹی خان کے دوست ہیں قریب سرکاری صاحب تمام دوستوں کا مہربان مہربانی کا ہاشم خان کا تو دوستو براو یہ علاقہ جڑا ہے بہت زیادہ پکوان کی افواہ ہے یہ علاقہ میرے کو یاد ہے کہ میں روگھڑ والے پاس جلے میں وزٹ کیا تو اتنا ایک بلوچ میرے کو ملیا تو انسان بھی نال کٹیا سے وہ بلوچ حال لیندے ہوئے رو پیا ہوں آخیا جی بارشاں تھے آ گئے نہیں اسانے بال چھوٹے چھوٹے جے رہن کوئی 7-8 کلومیٹر دور گڈیں گن ونن جانور گن ونن دو تے پانی گھارم دے تے اساں دا چھوٹا بال جلے رات کو روندے کہ پانی دیو اساں کو اک گھٹ پا دنو پانی دا تے او جلے آدے میں کو بیاہ دیو اساں کو ادو تو بیاہ تے کو سویرے رہو پانی او حال دسیندے ہوئے روندا پیا تے میں ہوندا حال سندے ہوئے روندا پیا سچ مطلب ہے میں اللہ دے کو جتنا اللہ دے کو شکر ادا کراں گھٹے اللہ نے میرے کو ہی علاقے کی خدمت کرنے کا موقع دیتے ہی علاقے دے وچ اللہ نے کامیابی دیتی ہے تساں دوستاں بھراں میں مطلب ہے ساتھ دیتے جڑے ساتھ نہ بھی دے سکدے انہوں نے دعا کر چھوڑی ہے کہ اللہ تیاں کو کامیاب کر دے کہ تمام نوجوان نے کیا کرے تمام دوستاں بھراں دے ساتھ دے نال جتنا مطلب ہے کہ جڑے 40,000 ووٹ ملے 40,000 بندے میں کو منتخب کیتے اور اساڈا حلقہ جڑا ہے یہ آبادی کے لحاظ نال بھی پورے پنجاب کا بڑا حلقہ ہے اور رقبے کے لحاظ نال بھی پورے پنجاب کا بڑا حلقہ ہے کیونکہ غازی گھاٹ پل کو شروع تھے تو یہ اپنا بواٹے تک رہتے ہیں پچھڑا مین روڈ جڑا ہے مین روڈ 125-130 کلو میٹر بڑھتے ہیں ہوں یہ اندر کتنا لنک روڈ آؤ کتنا آبادیاں کتنا قوم آ کتنا لوگ ہر بندہ امید بھی لائی بیٹھے ہر بندے وہ بھی ہے اور میں سلام پیش کرنا عمران خان کو کہ جن نے اسادے ہی پسماندہ علاقے دے وچوں وزیر اعلی منتخب کیا زندہ باد سردار عثمان خان بزدار صاحب وہ اسادے علاقے دا مان ہے اسادے علاقے دی سنجان ہے اسادے علاقے دی پہچان ہے عثمان خان کو اسادے علاقے دی تمام پسماندگی دا علم ہے کیونکہ وہ آپ ایک پسماندہ علاقے کنو ہے پسماندہ ایریے کنو ہے ٹرائبل ایریے کنو ہے بارتھی رونگھڑ یہ سارا ہی میں سمجھو پورا علاقہ ہکو ایک ہو سلمان دے گڑھ دے جتھوں دا وہ سردار ہے جتھوں دا میں اپنے ٹرائب دا سردار ہاں مطلب ایسا دا ٹرائب جڑا ہے ٹوٹل اسا ہک بے دے معاملات بہتر باخوبی علاقے دے حالات باخوبی واقف تھا اور میں اللہ دا شکر ادا کرنا کہ اللہ نے اتنا عزت دیتی ہے کامیابی دیتی ہے تساں دوستاں نا میں شکریہ ادا کرنا کہ تساں دوستاں سارا ساتھ دیتے جڑے دوست باہر دے ملک ہن انہاں نے سارے واسطے دعائیں کیتے اوتھوں فون کر کر تے اپنے عزیز رشتہ داریاں کو آدے ہن کہ یار ہن دفعہ تبدیلی کو ووٹ پو عمران خان کو ووٹ پو اور اللہ نے عزت دیتی ہے کامیابی دیتی ہے ساری پوری کوشش ہے کہ اساں عثمان خان کو پورے ٹرائبل ایریا واسطے کوٹ منڈو روگن اساں دا جڑا علاقے ہلکے دے جڑی بیلٹ ہے ٹرائبل ایریا دی میری پوری کوشش ہے کہ اساں ہر گھر پیون دا پانی پیو انشاءاللہ بھاویں کوئی ووٹر ہے کوئی نہیں کوئی نون لیگ نال کھڑے کوئی پیپل پارٹی نال کھڑے کوئی جتھا کھڑے ثواب دا کام ہے بیکھو میں میٹنگ ہے تقریباً کوئی آج کلوں کوئی 6-7 مہینے پہلے میں عمران خان کو آخیا میں کہ خان صاحب میں کو صرف میرے حلقے دے علاقے دے لوگوں واسطے پیمنٹ دا پانی دے جا تو میں تینوں صرف پیمنٹ دا پانی منگدا اپنے علاقے دے جڑے سارے علاقے دے بسے بلوچ دے نال تے عمران خان حیران تھی گیا دیکھن پے گیا جو بھی پیمنٹ دا پانی دے کیا مطلب عمر عثمان خان کو پوچھے عثمان خان دسے جو بھی سارے علاقے پسماندگی اتنا ہے
ਦੋਥਾਂ ਜਿਵੇਂ ਉਮਰ ਖਾਂ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਕਿ ਜਾਨਵਰ ਵੀ ਅਤੇ ਇਨਸਾਨ ਵੀ ਹੀ ਘਿੱਟ ਸਾਡੇ ਸਾਡੇ ਕੋਲ ਪਾਣੀ ਪੀਣਾ ਅਤੇ ਉਹਨੇ ਆਖੇ ਦੀ ਫੌਰੀ ਤੌਰ 'ਤੇ ਮਤਲਬ ਜਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਕਾਫੀ ਉੱਡਿਓ ਤਾਂ ਕਿ ਇਲਾਕੇ ਦੀ ਪਸਮਾਨੀ ਦੂਰ ਬਹੁਤ ਅੱਛਾ ਸਲਾਮ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਯਕੀਨ ਕਰੋ ਸਾਡਾ ਇਵੇਂ ਜਿਹੜਾ ਮੂੰਹ ਦੇ ਵਿੱਚ ਅਲਫਾਜ਼ ਨਿਕਲਦੇ ਉਹ ਆਦੇ ਜੀ ਇਹ ਓਕੇ ਸੀ ਗਿਆ ਸਰਦਾਰ ਤਾਂ ਵਿਆਹ ਦੱਸੋ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਓਕੇ ਸੀ ਗਿਆ ਵਿਆਹ ਦੱਸੋ ਉਹਨਾਂ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਔਰ ਹੀ ਮੈਨੂੰ ਤਾਰੀਖ ਦੇ ਵਿੱਚ ਤੁਹਾਡੇ ਹੀ ਇਲਾਕੇ ਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਇਤਨਾ ਕੰਮ ਨਾ ਪਿਆ ਤੁਹਾਡਾ ਇਹ ਰੂਹਣ ਰੋਡ ਨੂੰ ਦੇਖ ਲਓ ਮੈਂ ਚੱਲੇ ਇਲਾਕੇ ਦੇ ਵਿੱਚ ਰਹਿਣਾ ਰੂਹਣ ਵਾਲੇ ਪਾਸੇ ਮਿਲਣਾ ਤਾਂ ਲੋਕ ਆਉਂਦੇ ਹਨ ਕਿ ਸਾਡੇ ਬਾਲ ਜਲੇ ਬਿਮਾਰ ਥੇਨਨ ਅਸਾਂ ਸ਼ਹਿਰ ਪੁੱਜਦੇ ਪੁੱਜਦੇ ਬਾਹਰ ਸਾਡਾ ਜਿਹੜਾ ਹੈ ਉਸ ਰਸਤੇ ਦੇ ਵਿੱਚ ਸਾਰੇ ਹੱਥੇ ਜਾਨ ਦੇ ਜਾਣਾ ਇਹ ਤੁਹਾਡਾ ਸਖੀ ਸਰਵਰ ਨੂੰ ਰੂਮਗੜ੍ਹ ਅਤੇ ਯਕਬਈ ਤੱਕ ਇਹ ਰੋਡ ਵੜਦਾ ਪਿਆ ਔਰ ਯਕਬਈ ਕੋਲ ਅਸੀਂ ਕੋਗਲਾ ਪਰੋ ਕਨੈਕਟ ਕਰਨ ਦੇ ਕੋਲ ਪਰਲੇ ਪਾਸੇ ਬਲੋਚਿਸਤਾਨ ਦੇ ਨਾਲ ਵੀ ਕਨੈਕਟ ਕਰਨ ਦੇ ਕੋਲ ਤਾਂ ਕਿ ਇੱਕ ਬਾਈਪਾਸ ਬਣੇ ਦੇ ਕੋਲ ਤਾਂ ਕਿ ਟ੍ਰੈਫਿਕ ਦਾ ਲੋਡ ਵੀ ਘੱਟ ਸੀਗੇ ਔਰ ਸਾਡੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੈ ਕਿ ਜੀ ਹੈਵੀ ਟ੍ਰੈਫਿਕ ਜਿਹੜੀ ਹੈ ਤਾਂ ਹੁਣ ਪਰਲੇ ਰੋਡ ਨਾਲ ਸ਼ਿਫਟ ਕਰ ਵਾਂਗੂ ਔਰ ਯਕਬਈ ਨੂੰ ਵੀ ਮਤਲਬ ਉਸਮਾਨ ਖਾਨ ਨੇ ਸਿਆਸੀ ਮਕਾਮ ਦਿੱਲੀ ਅੱਗੇ ਹੈ ਜਿਵੇਂ ਫੋਰਟ ਮੰਡਰੂ ਦੇ ਵਿੱਚ ਰੌਣਕ ਮੇਲਾ ਹੈ ਇਹ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੁਝ ਹਾੜੇ ਦੇ ਅੰਦਰ ਅੰਦਰ ਦੇਖ ਸੋ ਕਿ ਉੱਥੇ ਹੀ ਯਕਬਈ ਦੇ ਉੱਤੇ ਵੀ ਉਸ ਇਹੋ ਰੌਣਕ ਮੇਲਾ ਫੋਰਟ ਮੰਡਰੂ ਵਾਲਾ ਆਬਾਦੀ ਥੀਂਦੀ ਹੈ ਜਿਹੜੇ ਵਸਾਇਲ ਆਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਹੁਣ ਤੁਸੀਂ ਬਲੋਚ ਖਾਂ ਕਿਉਂ ਲਏ ਆਉਂਦੋ ਕੀਮਤ ਲਏ ਆਉਂਦੋ ਕਿ ਉਸ ਰਸਤੇ ਕਹਿਣੀ ਉਸ ਪੀਵਣ ਦਾ ਪਾਣੀ ਕਹਿਣੀ ਉਸ ਬਿਜਲੀ ਕਹਿਣੀ ਸਕੂਲ ਕਹਿਣੀ ਹਸਪਤਾਲ ਕਹਿਣੀ ਜਿਹੜੇ ਇਹ ਸਾਰੀ ਚੀਜ਼ਾਂ ਤੁਹਾਨੂੰ ਉੱਥੇ ਹੀ ਮੁਯੱਸਰ ਹੋ ਤਾਂ ਤੁਸੀਂ ਮੈਦਾਨ 'ਤੇ ਨਾ ਹੋ ਤੁਸੀਂ ਉੱਥੇ ਹੀ ਆਪਣੇ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਵਸੋ ਇੱਥਾਂ ਪਾਣੀ ਵੀ ਇਹ ਪਿਆ ਹਸਪਤਾਲ ਵੀ ਇਹ ਪਿਆ ਸਕੂਲ ਵੀ ਇਹ ਪਿਆ ਬਿਜਲੀ ਇਹ ਪਈ ਤਮਾਮ ਸਹੂਲੀਅਤ ਮੁਯੱਸਰ ਔਰ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਸਰਦਾਰ ਉਸਮਾਨ ਖਾਨ ਗੁਰਦਾਰ ਸਾਹਿਬ ਦੀ ਕਿਆਦਤ ਮੇਰਾ ਤੁਸੀਂ ਬਰਾਮੇ ਤੋਂ ਤਾਂ ਯਕੀਨ ਕਰੋ ਮੇਰਾ ਸਿਰਫ ਇਹ ਹੈ ਕਿ ਮੈਂ ਸਿਰਫ ਤੁਹਾਡਾ ਪੈਗਾਮ ਹੁਣੇ ਤੱਕ ਪੁੱਜਣਾ ਬਹੁਤ ਅੱਛੇ ਔਰ ਮੈਂ ਅਹਿਸਾਨਮੰਦ ਹਾਂ ਉਸਮਾਨ ਖਾਨ ਗੁਰਦਾਰ ਸਾਹਿਬ ਦਾ ਔਰ ਇਹ ਜਿਹੜਾ ਕੰਮ ਥੀਂਦਾ ਪਏ ਜਿਹੜੇ ਵੀ ਤਰੱਕਿਆਤੀ ਕੰਮ ਹੁੰਦੇ ਪਏ ਮਨਸੂਬੇ ਥੀਂਦੇ ਪਏ ਇਹ ਅਸਾਂ ਅੱਲਾ ਦੇ ਬਾਅਦ ਉਸਮਾਨ ਖਾਨ ਦੇ ਮਹਿਰੂ ਨੇ ਮਿੰਨਤ ਹੋ ਕਿ ਉਹ ਸਾਡੇ ਇਲਾਕੇ ਦੀ ਪਸਮਾਨਗੀ ਦੂਰ ਕਰਨ ਦੀ ਖਾਤਰ ਬਹੁਤ ਕੁਝ ਕਰਨ ਦੇ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਸਾਡੇ ਇੱਥੇ ਸਖੀ ਸਰਵਰ ਹਸਪਤਾਲ ਦਾ ਦੇਖ ਲਓ ਇੱਥਾਂ ਜਿਹੜੇ ਮੈਂ ਸ਼ੁਰੂ ਸ਼ੁਰੂ ਦੇ ਵਿੱਚ ਆਇਆ ਹਾਲਾਂਕਿ ਨਵਾਂ ਹਾਂ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰੇ ਬਿਰਾਵੇ ਵਾਸਤੇ ਅਤੇ ਲੋਕਾਂ ਮੈਂ ਕੋਈ ਇਹੋ ਆਖਿਆ ਹੁੰਦਾ ਕਿ ਜੀ ਹਾਂ ਇੱਕ ਸਿਵਲ ਡਿਸਪੈਂਸਰੀ ਹੈ ਇਹ ਸਾਰੇ ਮਰੀਜ਼ ਜੇ ਰਹਿਣਾ ਅਸਾਂ ਇੱਕ ਵਜੇ ਦੋ ਵਜੇ ਦੇ ਬਾਅਦ ਅਸਾਂ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਕਿੱਥਾਂ ਵਾਲੀ ਔਰ ਇੱਕ ਦੋ ਵਜੇ ਤੱਕ ਵੀ ਅਸਾਂ ਕੋਈ ਡਾਕਟਰ ਅਵੇਲੇਬਲ ਕਹਿ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਦਵਾਈਆਂ ਅਵੇਲੇਬਲ ਕਹਿ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਕੋਈ ਐਂਬੂਲੈਂਸ ਕਹਿ ਨਹੀਂ ਕੋਈ ਕਛੇ ਕਹਿ ਨਹੀਂ ਮੇਨ ਰੋਡ ਹੈ ਬਲੋਚਿਸਤਾਨ ਨਾਲ ਕਨੈਕਟਡ ਹੈ ਲੇਕਿਨ ਇੱਥਾਂ ਕੋਈ ਮਰੀਜ਼ ਆਵੇ ਤਾਂ ਇੱਥਾਂ ਕੋਈ ਸਾਰੇ ਕਹਿੰਦੇ ਜਾ ਕੇ ਨਹੀਂ 40 ਕਿਲੋਮੀਟਰ ਅਸਾਂ ਕੋਈ ਡੀ ਜੀ ਖਾਨ ਮਿਲਣਾ ਪੈਂਦਾ ਅਤੇ ਉਸਮਾਨ ਖਾਨ ਨੇ ਪਹਿਲੇ ਆਪਣੇ ਦੌਰੇ ਦੇ ਉੱਤੇ ਉਹਨੇ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਉਹਨੇ ਹੀ ਹਸਪਤਾਲ ਦੀ ਅਪਗ੍ਰੇਡੇਸ਼ਨ ਦਾ ਐਲਾਨ ਕੀਤਾ ਆਰ ਐੱਚ ਸੀ ਬਣਾਏ ਅੱਜ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਹਸਪਤਾਲ ਤਾਮੀਰ ਸੀ ਗਈ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅਗਲੇ ਮਹੀਨੇ ਹੁੰਦੀ ਉਹਨੇ ਕੋਈ ਵਧੀਆ ਸਾਹਿਬ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਹਨੇ ਵਿਜਿਟ ਵੀ ਕਰਵਾਏ ਅਤੇ ਇਹ ਤੁਹਾਡੇ ਇਲਾਕੇ ਦੀ ਪਸਮਾਨਦਗੀ ਕੋਈ ਮੈਦਾ ਇਹ ਅੱਲਾ ਨੇ ਤੁਹਾਡੀ ਆਵਾਜ਼ ਸੁਣ ਕੇ ਦੀ ਹੈ ਕਿ ਇਮਰਾਨ ਖਾਨ ਨੇ ਸਰਦਾਰ ਉਸਮਾਨ ਖਾਨ ਦੇ ਬੰਦੇ ਦੀ ਸਿਲੈਕਸ਼ਨ ਕੀਤੀ ਔਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੈਂ ਆਪਣੇ ਬਲੋਚ ਡਰਾਮੇ ਦੇ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਵੀ ਹਿਮ ਬਲਾ ਵੀ ਕਰਦਾ ਪਿਆ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੇਰੀ ਟੋਪ ਪ੍ਰਾਇਰਟੀ ਹੈ ਮੇਰੀ ਪੂਰੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੈ ਕਿ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਪਹਿਲੇ ਪਾਣੀ ਬਾਕੀ ਪਾਣੀ ਤਾਂ ਬੁਨਿਆਦੀ ਸਹੂਲੀਅਤ ਹੈ ਬੁਨਿਆਦੀ ਜ਼ਰੂਰੀਅਤ ਹੈ ਹਰ ਬੰਦੇ ਨੂੰ ਪੀਵਣ ਦਾ ਪਾਣੀ ਸੜਕ ਵਾਸਤੇ ਵੀ ਮਤਲਬ ਬਿਲਡੋਜ਼ਰ ਸਾਡੇ ਆਏ ਕਰਨ ਮੈਂ ਸੀ ਐਮ ਸਾਹਿਬ ਨੂੰ ਦੁਆਰਾ ਪੈਗਾਮ ਵੀ ਦੇ ਸਾਂ ਅਸਾਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਸੀ ਕਿ ਅਸਾਂ ਇੱਕ ਬਿਲਡੋਜ਼ਰ ਵਿਆਹ ਹੁੰਦੇ ਕੋਲੋਂ ਗਿਰੇ ਤਾਂ ਕਿ ਬਾਕੀ ਜਿਹੜੇ ਇਲਾਕੇ ਹਨ ਜਿਵੇਂ ਮੁਹੰਮਦ ਖਾਨ ਆ ਕੇ ਮਹਿਤਾਬ ਖਾਂ ਆ ਕੇ ਬਾਕੀ ਏਰੀਆ ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਅਸਾਂ ਬਿਲਡੋਜ਼ਰ ਤੋਂ ਡਿਸਟ੍ਰੀਬਿਊਟ ਕਰੋ ਅਸਾਂ ਮਤਲਬ ਸੀ ਐਮ ਸਾਹਿਬ ਨੇ ਪਹਿਲੇ ਫੇਰ ਦੇ ਵਿੱਚ ਅਸਾਂ 6,000 ਘੰਟਾ ਦਿੱਤਾ ਬਲਾ 6,000 ਘੰਟਾ ਵਿਆਹ ਹੁਣੇ ਮਨਜ਼ੂਰ ਕੀਤੇ ਸਾਡਾ 12,000 ਘੰਟਾ ਬਿਲਡੋਜ਼ਰ ਅਸਾਂ ਕੋਲ ਦਿੱਤੇ ਤੂੰ ਜ਼ਾਹਿਰ ਇੱਕ ਬਿਲਡੋਜ਼ਰ 12,000 ਘੰਟਾ ਉਹਨੂੰ ਟਾਈਮ ਲੱਗਣਾ ਲਿਹਾਜ਼ਾ ਮੈਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਸੀ ਐਮ ਸਾਹਿਬ ਤੋਂ ਆਖਦੇ ਨਵੇਂ ਬਿਲਡੋਜ਼ਰ ਹੈ ਕਿ ਬੇਮੰਗਵਾ ਕੇ ਦੋ ਆਪਣੇ ਹਲਕੇ ਵਾਸਤੇ ਇਲਾਕੇ ਵਾਸਤੇ ਤਾਂ ਕਿ ਲੋਕਾਂ ਦੇ ਰਸਤੇ ਵਾਲਾ ਮਾਮਲਾ ਵੀ ਹੱਲ ਸੀਗੇ ਔਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਪੀਵਣ ਦਾ ਪਾਣੀ ਮੈਂ ਉਹ ਬੰਦੇ ਦਾ ਹਾਲ ਹਾਲੀ ਤੱਕ ਮੇਰੇ ਜ਼ਹਿਨ ਦੇ ਵਿੱਚ ਖੜੇ ਸਾ ਕਿ ਜਿਹੜੇ ਉਹ ਹਾਲ ਦਿੰਦੇ ਰੋਂਦਾ ਪਿਆ ਔਰ ਮੈਂ ਉਹਦਾ ਹਾਲ ਸੁਣਦੇ ਹੋਏ ਰੋਂਦਾ ਪਿਆ ਪੀਵਣ ਦਾ ਪਾਣੀ ਕਹਿ ਔਰ ਮੈਂ ਹੈਰਾਨ ਹਾਂ ਸਾਬਕਾ ਜਿਹੜੇ ਇੱਥਾਂ ਨੁਮਾਇੰਦਗਾਨ ਰਹਿ ਗਏ ਉਹਨੇ ਦੀ ਨਾਅਹਲੀ ਤੋਂ ਤਾਂ ਹੈਰਾਨ ਹਾਂ ਕਿ ਹੁਣ ਇੱਥਾਂ ਮਤਲਬ ਇਹ ਉਹ ਇਲਾਕੇ ਹਨ ਜਿੱਥਾਂ ਵਾਦੇ ਹਨ ਕਿ ਜਿੱਥਾਂ ਸਾਡੀ ਮਰਜ਼ੀ ਦੇ ਬਗੈਰ ਚਿੜੀ ਪਰ ਨਹੀਂ ਭਰੇ ਬਈ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਇਲਾਕੇ 'ਚ ਕੋਈ ਇਤਨਾ ਪਸਮਾਨਦਾ ਰੱਖੇ ਨਾ ਉੱਥਾਂ ਸਕੂਲ ਹੈ ਨਾ ਉੱਥਾਂ ਹਸਪਤਾਲ ਹੈ ਨਾ ਪੀਵਣ ਦਾ ਪਾਣੀ ਹੈ ਯਾਨੀ ਬੁਨਿਆਦੀ ਸਹੂਲੀਅਤ ਨੂੰ ਵੀ ਤੁਸੀਂ ਹੁਣ ਪਸਮਾਨਦਾ ਰੱਖੇ ਸਾਈਡ 'ਤੇ ਰੱਖੇ
اور میں تمام دوستوں کا ایک قرآن مجید کے اندر ہے اللہ نے فرمایا آیت کا ترجمہ پڑھتا پہ اللہ نے فرمایا کہ چہرے سے قبیلے کا سربراہ اگر کہیں غلط رستے سے گھدی وے معاملات ٹھیک نہیں لانا پیا تو حکو صاحب پاسے سے کرتے اپنے سربراہ مقرر کرتے انہیں پچھو ٹر پو اور تسا ہوں آیا تو سچ کر کے دکھائے کہ میں دریشک قبیلے کا تمندار ہاں میرا قبیلہ سارا راجن پور دے پہاڑ کوئے سلمان راجن پور کی بینڈ اتوں ٹرائب کے رہن والے میں اتوں کا تمندار ہاں سردار ہاں تسا اتنا میرے کو منتخب کیتے اور میرے کو یہ پگڑی پوائی ہے اور کیونکہ آیت ہے قرآن مجید ہے سربراہ اگر ٹھیک نہیں چلتا پیا تو خود پاس اپنے سربراہ مقرر اور تسان وہ سربراہ میرے کو مقرر کیتے ان شاء اللہ میں تاری توقعات پورا اترتا ان شاء اللہ میری پوری کوشش ہے اور اگلا چکر جہاں ہے سردار عثمان خان کا ووٹ منڈرو کا بھی میں بڑھنا پیا ان کا پروگرام رونگن ان شاء اللہ یہ دو پروگرام میں بڑھنا پیا پروگرام کی ترتیب اس ہے اگلے مہینے کا پروگرام تقریباً ان کا فائنل بھی سے میں انہیں دسے سا جی رونگن والے دوست ہیں وہ اتنے ہی کٹے سی سن رونگن والے پروگرام سے جی فورٹ منڈرو والے ہیں وہ فورٹ منڈرو کٹے سے سن اتوں بھی ان شاء اللہ سال تک انہوں پھر کچھ گدا بھی ایسے تو حالی بھی آسار نہیں بہت زیادہ توقع ہے امید ہے سردار عثمان خان کو بورڈ منڈرو دے وچ بھی اسا بور ڈیشن پانی دے گرنڈ دے وچ بھی اسا بور ڈیشن پانی دے مزید بھی میں سردار صاحب کو ریکویسٹ کیتی ہے انہوں نے کہا کہ اسا تقریبا 40-45 بور بیا دیو تاکہ اسا دی کوشش اے ہے کہ ہر گھر دے وچ پیمن دا پانی میسر ہوے تے ہر گھر دے وچ رستہ جڑا ہے وہ اسا بڑا اور ہم اور یہ مطلب ہے سکی سرور کو گھن تے روگن تک یک بائی تک جتنا بھی آبادیاں ہیں اندے گرد و نواد بغیر کہیں تفریق دے میرے کو لوگ آتے ہیں فلانا تو نون لیگ دا ہے فلانا پیپل پارٹی دا ہے فلانا فلانی پارٹی دا ہے وہاں دے گھر بجلی لگدی پئی ہے میں کہ یار سارے کو دکھ سا ہیں بلے میں نمائندہ ہاں پورے حلقے دا میرے حلقے دی آبادی 4.5 لاکھ دی آبادی ہے اور میں پورے حلقے دا نمائندہ ہاں چاہے ووٹ دیتے میں ہنے دا نمائندہ ہاں چاہے نہیں دیتا میں ہنے دا ہی نمائندہ ہوں دروازے ہر ویلے کھلے دیکھو میں کہیں کنوں نہیں پوچھا یار ووٹ دیتا ہے یا نہ دیتا یا تو آیا بیٹھی یا تو میرے حلقے کا ہے یا کہیں بھی یا تو فلانے گروپ کا ہے یا فلانے گروپ کا ہے میں اگر میرے خون کرن دے نال یا لکا لکھ نیمن دے نال یا میرے نال ٹور منجن دے نال کہیں غریب برادا کام تھی وجہ تو ایک وقت میں بیا کیا چاہیے اور یقین کرو بھائی کو لوگ دوست سوال کریں دن کہ اللہ نے تے کو ہر شے ڈھیر دتی ہے تو لکھاں کروڑا پتی اللہ نے تے کو بڑھائے تو اپنے قبیلے دا سردار بھی ہیں تو مندار بھی ہیں دریشہ قبیلے دا مطلب سارا جہاڑا لگا رہی فلانا اسے تمام قوما برادری انہیں کام کرنا بیٹھا ہوں گے شام کو مطلب تک نہیں ملتا میں کہ ہوں تھکاوٹ دے وچ والا جڑا سکون میرے کو ملتا ہے نا وہ کئی شہر دے وچ کیونکہ مولا علی سنگھ کا کال ہے ایک کرسی پائیدار ہوتی تو تہ تک ہی میں پہنچی میری کرسی تو میں بیٹھا ہندو سے پہلے پتہ نہیں کتنے لوگ بیٹھے ہیں میرے بعد پتہ نہیں کتنے لوگ ہی کرسی ہوتے بات ہیں لیکن جتنے جانے میں ہی کرسی سے بیٹھا ہوں لوگ آخ کے یار دریشک کی کرسی کا حق ادا کے محبت کے نال خدمت خلق کے دل میں کیونکہ اللہ جہرا ہے نا وہ دل کا راز جان دے اللہ بندے کی نیت جان دے سوچا ہی نہ ہو سے کہ بھی ایک بندہ میرا آخر دن کے راجن پور کو آئے بھی ایک بندہ راجن پور کو ہو سے اور اتنا آ سے پہلا الیکشن لڑ سے کوسے کو ہرا دیتے دوجا الیکشن لڑ سے لگارے کو ہرا دیتے کہیں سوچا ہی نہ کیونکہ اللہ دل کا راز جان دے اللہ بندے کی نیت جان دے اللہ نے ڈٹھے کہ یار ہی بندے کی نیت ٹھیک ہے یہ بندہ کچھ کرنا چاہتا ہوئے
اور اللہ صحیح بلا حلقہ بھی ہوں جا رہی جرا بالکل پسماندہ ترین ہے اور میں اے اللہ دا شکر ادا کرنا جتنا شکر ادا کروں اللہ دا گھٹے کہ اسا کو وزیر اعلی ولا دے اپنے اللہ دا اللہ دا ان شاء اللہ میں تمام دوست وعدہ کرنا اپنے گروہ گرامے میدان بھی سامنے کافی کام کیا لگیا پہ بجلیاں بھی آمدیا پہ سارا کچھ ہوں پہ ہسپتال بھی اپگریڈ تھے نیوٹریشن پلانٹ بھی لگتے پہ واٹر سپلائی اسکیم بھی آمدیا پہ اسکول بھی اپگریڈ تھے پہ ان شاء اللہ تمام دوست برامے وعدہ کرنا ٹرائبل ایریا پہاڑ کا روپے مسائل ہیں اگلے مہینے چیف منسٹر صاحب کا جی وزٹ دیں کوشش بھی کریں پہ حل کریں بھی پہ مزید بھی ہوں کروں تو رل پہ ہوں کروں فنڈ منسوخ ہوں کو آپ کو دیو تاکہ اصل اپنے علاقے کی باقی تمام دوستوں کا گرامے کا میں مجبور ہوں جن دوست میڈیا کا اعلان کیے سارے اعتماد کا اظہار کیے ان شاء اللہ اللہ سی میرے کو اعتماد ہوتے پورا ہوتا اللہ سی کو میری سجاڑتا فرماوے اور میں کو تاریخ سجاڑتا مہربانی.